مرور سرا خور سرا گاونڈی سرا نیکیو کو دا اللہ پاک درزا دا پار کل کل زمون پا کورونو کی خادے وی کل کل غم را پیخ شی نمون پا دی نیت باند اخپل رو سرا خیگر کو چه سبابا دادی دی مزاما دادی خیگر بدل با مال را کئی یا دا خود انصاب دارا تر اخپل رو ندا بدلی توقع کے کتا دا اللہ پاک ندا بدلی توقع کے بدل ورکون کی اللہ دو کو بدل ورکون کی رور دستا رو خو پا اخپل محتاج دی رور خو پا اخپل محتاج دی پلار پا اخپل محتاج دی مور پا اخپل محتاج دی خور بی بی پا اخپل محتاج دی آنو تا دی سر پا دین یک پا دینے کی کے چدا بے مال بدلی راتی نو پا دنیا کی بدر تا بدلی ملوشی دا جوڑے پا بدل کی بدر تا بدل ملوشی دا بوتانو پا بدل کی بدر تا بوتان ملوشی دا رومال پا بدل کی بدر تا رومال ملوشی دا دیگ پا بدلک کی بدر تا دیگ ملوشی دا روجو پا بدلک کی بدر تا روجو ملوشی دا ٹوپے پا بدلک کی ٹوپے دا غم خادے پا بدلک کی غم خادی ملوشی لیکن یاد ساتا مسلمان اگوار دا اللہ پاک رضا بدر تا ملوشی لیشی نتچ آخرت تا دا دی دنیا نزین دا دنیا خود آخرت چکم دی پتے دی پتے کی بنے کے گتے تچ آخرت تا زینو خالی نوخ راغل وی خالی نوخ بلار شی تا خو سنیکی اخیرت تیر نڈا تا خو چھو دنیا کے کم انسانان دیو دی سر دا خیگر پنیت پاندے سنیکی کردا ندی سر دے دا بدل پنیت پاندے کردے چھو دینا با بدل آخرم واپس زماد زیو آتا دے ما سر با پکی اکتشان خیگر اکی او پا ایمان دارے در تیم دے سرو خیر دا سرو خو لانجی دی دی بکنا دا دے خزو نارو کب اے ارویری گینا سلوی خکانا دیر شکالا پا وی زما اغسل روپے ور تیادی اغسل روپے ور تیادی دی حیران پا دیم یر جو دا بابا جو دا مرد اغا خلق ور تیاد دی دید دا جی مرگ لر آگلی دا زنانا ایرواندان این بورم را آگلی این بورم زن سر را آوسته و قسم دی حیران بشه دی حافظه تا زم تی ایر انتم تی ایر خواندم تی ایر دی خورم تی رورم تی ایر دی خود غم لچ سوک را آگلی دی دا طول ور تیاد دی